فقد بلغت محلها۔ اے گوشت ءَ کہ کجا رسگی ءَ، ہمود سر بوتا۔ یہ کہ آ واجہ یا آ بی بی ءَ کہ اے شیرزال ءَ را اے چیز دات، پہ اشی اے بوت یک مالے و ملکے، اے اشی واہند بو، اشی مرضی کہ اشرا وت بوا یا دگری ءَ را بدا۔ تو اے ترتیبا ما گندیں کہ یعنی کسی ءَ را کہ زکاتے رست، صدقہ فطرے رستے یا نذرے رستے، آ وت ہم چہ ہمشی بوارت و وتی ہر کس ءَ کہ دلی لوٹی بدنت۔ حالانکہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را صدقہ و زکات و اے پیمیں چیز اجازہ نیست ورگے۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہچبر چہ اے چیزاں تناول نہ فرمائیں۔ بلے ادا اے بی بی ءَ را کہ رست و اشی مال بو، چہ اشی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تناول فرمائیں۔ اے وقت اے نہیں، دگہ باز مانچیں موقع و فرصت ہست۔ چہ اے بابا و رند باب زکاة الورق، نقد بابت انت۔ باب الارض فی الزکاة۔ اے بابت ہم اے کہتے ہیں کہ زکات و صدقہ و خیراتانی تہا غیر نقدیں چیز، نقدیں زر و سہریں یا نقدیں چیز دلوت و حیواناتاں، چہ آیان و ابید دگہ بازیں چیزے کہ ہستاں، اے نقد تہا حساب نہ بنت، چونکہ مردمانی گد و پچ، درپ و رزان و چمپل و سواس و اے چیز۔ ادا کہتے کہ حضرت معاذ رضی اللہ عنہ وقتی کہ قاصد بوت و یمن شت، قاضی القضات و والی و اے تمام ڈبائی کہ گون اتاں، گڑا اہل یمن ءِ گورا اے بزرگواریں صحابی جلیل ءَ فرمان کرت کہ ائتونی بعرض ثیاب۔